بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. بدون مقدمة مبتذلة كيما داك النهار غنبداو ديريكتومون في لو كور بروميير كور دو فيزيولوجي اللي هو لي ريسبتور سونسوريال. على بالي بلي الكور راهو شويه بزاف روطا، نورمالمون درناه من قبل، بصح ان تصل متأخرا خير من ان لا تصل. عندنا الريسبتور سونسوريال، واش حنديرو فيها؟ حنبداو بين انتروداكسيون. هنا البروف دارت ان تابلو كي va résumer les principaux systèmes sensoriels. لوغ موداليتي او بيان الموداليتي ما عندهاش ترجمه معينه للعربيه، مي تقدر تقول طريقه، كيفيه، هكا حاجه. l'énergie de stimulation، l'énergie اللي حتستيمولي لنا هاد السيستم، les récepteurs qui vont recevoir cette énergie ou les types cellulaires تاع les récepteurs. هادو كاع حيكونوا بلو كلير كي نكملوا الكور، تما جو بونس نخليهم للاخر تاع الكور، خير باش نقدروا نفهمهم، خير من نقعدوا نحفظوا هكذا blindly. نديرو définition صغيرة تاع le système sensoriel. Le système sensoriel, c'est bien une partie تاع le système nerveux تاعنا qui va être l'ensemble des récepteurs اللي هما qui feront objet de notre cours. تما حنا نهضروا عليهم في هذا الكور. عندنا les voies nerveuses et dernièrement les parties du système nerveux central responsables du traitement. تما الريسبتور حيستقبل المعلومه، لي فوا نيرفوس حينقلوها لهاد لي بارتي كي فون تريتي هاد لانفورماسيون. نقدروا نديو اكزامبل مثلا بلوي. لوي حيكون الريسبتور سي بيان لي سيلول فوتو ريسبتريس تاع لا ريتين. لي فوا نيرفوس حيكونوا لو نير اوبتيك، ومن بعد لي بارتي حيكون لي بارتي دو سيستم نيرفو سنترال حيكونوا لير فيزوال بريمير. هذا لونسومبل كاع يسموه لو سيستم اوبتيك. هذا اون غرو واش عندنا في لي سيستم. دوكا ندوزو نشوفو اوتر شوز. عندنا هذا ان بتي شيما اللي يشرح لنا الديرولمون ملي تبدا لو ستيمولي حتى لا بيرسيبسيون. لا بيرسيبسيون سي بيان الوعي، تفهم تدي صوره كامل. الوعي فاش يقولوا الوعي ماشي الوعي مي شغل تاعي واش راه صاري، زعما تفهم بيان واش صرا. دونك عندنا مثلا بارامتر دو لونفيرونمون. ندو مثلا مثال بحاجه توشاتك، زعما حاجه قاست لو كور تاعنا، لو توشي. يصرالنا كي يصرا هاد لو توشي اللي هو انرجي فيزيك، مثلا بريسيون، زعما حاجه توشي في الكور تاعنا تبريسي عليه. دونك يصرالنا كوداج دون لي زورغان دو سونس، تما لهداك الريسبتور تاع لو توشي حي تاكتيفا، يدير لنا ترانسميسيون تاع لانفورماسيون. يتاكتيفا يعرف هذاك لو توشي، يتاكتيفا يدير لنا ترجمه لانفورماسيون، يكوديها en une énergie électrique. هذاك l'énergie électrique حايب il va la transmettre ou bien ينقلها بالactivité des fibres sensorielles. هذيك لانفورماسيون تاني حيكوديها. واش معناتها يكوديها؟ تما مثلا كي توشيك كي نابليكيو اون بريسيون في لابو، يكودي مثلا شحال هذيك لا بريسيون، شحال لا دوري تاع لا بريسيون. هادو كاع يكوديهم بدي ديفيرونت ميثود اللي حنشوفوهم في لو كور. من بعد كي يصالها كوداج لانفورماسيون حتلحق لي زير سونسوريال بريمير. هادوك لي زير سونسوريال بريمير حيفهموا هذيك لانفورماسيون اللي تكون انفورماسيون الكتريك، انرجي الكتريك. حيفهموا باللي او صرالك ان توشي، تما صارت بريسيون في لابو تاعنا. ومن بعد يديروا لها انتربريتاسيون كما قلت هذا وين يمدنا اون امبرسيون اللي هي راسك tu vas percevoir avoir une impression باللي ام توشاو لو كور تاعك، زعما عفسه توشاتك ولا قاستك. ومن بعد يزيد لهاد المعلومه تاع لو توشي، يزيد لها دي زانفورماسيون اللي حيجيوهم دوطخ سيستم، مثلا كيما لوي اي شافت الحاجه اللي توشاتك، صرات لك مقبل باللي صرات لك لوجيكمون صرالك ان توشي مقبل، تما توشاتك حاجه مقبل. تما هاد لي زانفورماسيون كاع لو سيرفو تاعنا حيلمهم ويمدنا اون بيرسيبسيون تفهم بيان واش صرالك اون غرو. هذا الريزومي تاع هاد لو شيما. دوكا ندوزو لهاد لو شيما. دونك عندنا كيما قلنا من قبيل انرجي انسيدونت، تما اللي تلقاها لو كور تاعنا اللي هي انرجي فيزيك و شيميك. لو سيستم نيرفو تاعنا ماحش يفهم هاد الانرجي فيزيك و شيميك، تما لازم يسحقوا وسيط اللي هو لو ريسبتور. هاد لو ريسبتور حيحول لنا هاد الانرجي فيزيك و شيميك، حيحولها لنا ان ان بوتنسيال
on a un potentiel récepteur اللي هو énergie électrique. هاد l'énergie électrique transportera la fibre afférente sous forme de potentiel d'action. هاد le potentiel d'action qui يلحق le système nerveux central حنفهمو وصلنا. Donc, on continue toujours l'introduction. Tout organisme vivant est en interaction constante avec son environnement. Ces interactions lui permettent de se déplacer ou de réagir vis-à-vis des stimulations du monde extérieur. Les يدونا من العالم الخارجي مثلا toucher كاش حاجة تقيس le corps ou bien une pression, des vibrations et tout. ولا حيكون de son propre monde intérieur. Les زعما يقدر يكون étirement تاع un muscle, douleur intérieure, حاجة تجي من لو muscle تاعنا هو من le corps تاعنا lui-même. Elle nécessite des prises de permanentes d'informations. تما باش الكور يرياجي لازم يعرف اولا واش صرالو، يعرف واش صاري داخلو ولا برا. هذه هي الداتا، لازم يجمع الداتا. ومن بعد et la circulation des messages entre différentes cellules de l'organisme. تما هذا الميساج كي زعما مثلا يكون في لا سوبرفيسي مثلا في لابو، لازم هذاك الميساج يترونسبورتا للدماغ، هاي ترونسبورتا باللي différentes activités des cellules. Donc, certaines cellules du système nerveux sont différenciées en récepteurs sensoriels. Donc, on a les récepteurs sensoriels. C'est une différenciation. Les récepteurs sensoriels sont des cellules nerveuses capables de coder des messages renseignant l'organisme sur les variations des paramètres physico-chimiques. Le système nerveux, mais les paramètres physico-chimiques. تما هاد الريسبتور الدور تاعو سي بيان يعلم الكور بهذوك اللي يترجمهم له للكور باش يفهمهم. et de l'environnement de son propre milieu intérieur. Nous ne connaissons notre propre environnement tout comme notre propre corps qu'au travers de nos organes d'essence. تما les organes d'essence هما اللي حيمدوا لنا l'information على الكور تاعنا et العالم الخارجي. Ces informations sous forme d'énergie physique ou chimique sont transmises au système nerveux central sous forme de signaux nerveux à travers des systèmes afférents sensoriels. Afférents هنا باش ما يتلفوناش afférent تما من la périphérie vers le système nerveux central. منار مدت لي واحد لاستيس اللي هي أرواح امشي. تما أرواح afférent من la périphérie vers le système nerveux central امشي تما العكس من système nerveux vers la périphérie. Les principaux systèmes sensoriels sont représentés par les systèmes visuels, t'as la vue, auditif, vestibulaire, olfactif. Bon, auditif تاع السمع، vestibulaire تاع l'équilibre تما كي نجو حنطيحو ولا يحس الكور بلي حيطيح يبدل لا بوستور تاعو. olfactif تاع l'odorat, gustatif et somatosensoriel. Somatosensoriel اللي جاي في لابو اللي نحسو به التوشي كيفاش يقولوا لي فيبراسيون لا بريسيون على لابو. هذا اون غرو واش كاين في هاد لا بلانش. دوكا عندنا une définition تاع le récepteur sensoriel. Le récepteur sensoriel est une structure nerveuse périphérique. تما جاي في لا périphérie، تما ماشي ضمن السيستم نيرفو سنترال. عندنا السيستم نيرفو سنترال هو l'encéphale et la moelle épinière. L'encéphale cervelé, la moelle épinière. هذا هو السيستم نيرفو سنترال. السيستم نيرفو périphérique va être constitué des nerfs. Les nerfs both crâniens et spinal. تما les nerfs هما système nerveux périphérique. هاد الريسبتور قلنا بلي هو un nerf ou une cellule nerveuse اللي حتكون développée. تما va faire partie du système nerveux périphérique. Spécialisé responsable de la traduction d'énergie incidente. تما حيترجم لنا l'énergie incidente physique ou chimique en un signal électrique qui peut être transmis au système nerveux central à travers une fibre afférente. Je pense que هذه مصبوحنا نعاودو فيها. Donc je pense c'est clair. Donc on passe à la classification des récepteurs. On va classer les récepteurs en plusieurs classifications selon plusieurs critères. تما حنبداو بالكريتير الاول اللي حنكلاسيو selon lui اللي هو la morphologie. Critères de la morphologie. Le critère, dans ce critère-là, en deux. Des sous-classes. Ce seront des récepteurs différenciés et des récepteurs indifférenciés. هادو différenciés indifférenciés علاش قسمناهم هكا؟ قسمناهم هكا selon l'individualisation de la structure. تما les récepteurs différenciés حتكون عندهم une structure individualisée
et les structures les récepteurs indifférenciés حتى تكون عندهم structure non individualisée. plus حيكونوا عبارة عن terminaison nerveuse libre. terminaison nerveuse libre. هاد la notion كيفاش نفهموها. donc عندنا le récepteur تاعنا هو عبارة قلنا من قبل بلي une cellule nerveuse تسمى un neurone. le neurone مكون من 3 parties. حيكون فيه le corps cellulaire donc هنكتبو هنا neurone. حيكون فيه corps cellulaire. حتكون فيه axone dendrite. le corps cellulaire هو وين جاي النوايو تاعو كيما كنا نسموه جسم خلوي في الليسي. لاكزون هو لا بارتي اللي حتكون responsable de la transmission تاع المعلومه، هي اللي حيدير اللي حيصراو فيه لي بوتونسييل داكسيون. لا دندريت هي لا بارتي ريسبتريس. عندنا في هاد لي زاكزون قسمناهم على حساب لي برولونجمون اللي فيهم قسمناهم en 3 تيب. قسمنا هاد لي زاكزون en 3 types. عندنا axone multipolaire, axone bipolaire, non, bi ماشي p, bipolaire et axone unipolaire. ولا اللي يسموهم pseudo bipolaire ولا يسموه pseudo bipolaire. هذا selon les prolongements. L'axone ou la dendrite يسموهم prolongements parce que هما des prolongements تاع الكور cellulaire. تما على حساب شحال عندنا axone و dendrite درنا هاد لي تيب. لي نيرون مولتيبولار كيفاش حيكونوا دايرين؟ هما لي نيرون تيبيك تاعنا اللي نعرفوهم كاع، جونغ ماشي نعرفوهم هما فين نشوفوهم بزاف. حيكون عندهم ان كور cellulaire. ان كور cellulaire هاوليك. هذا حيكون اكزون. لي دندريت تاعهم حيكونوا بزاف هكا كيما لي زاكزون اللي كنا نقراو لي نورون اللي كنا نقراو عليهم في الليسي. هادو حيكونوا دندريت. وهذا لو كور سيلولار. تما فيه بليزيور برولونجمون. هاي هنا مثلا 1 2 3 4 دونك يقدروا يكونوا من 3 وروح. تما فيه واحد اكزون مثلا، واحد اكزون و بليزيور دندريت ولا كيف يعني يقدر يكونوا بزاف دي فارياسيون فيه. هذا لو مولتيبولار. لو بيبولار كيفاش داير؟ عندنا لو كور سيلولار هاوليك حيكون فيه ان اكزون جاي منا اي اون دندريت. تما حيكون فيه غير دو برولونجمون سميناه بيبولار. سون نون لانديك تما دو برولونجمون. اونيبولار كيفاش حيكون داير؟ وعلاش اصلا سموه بسودو بيبولار؟ تما هو كيكون في ديفلوبمون امبريونير حيكون يشبه للبيبولار. تما هاو لو كور سيلولار تاعنا عنده برولونجمون واحد. هذاك لو برولونجمون حيتبيفوركا اون دو بارتي. يمدلنا برولونجمون طويل. هاد لو برولونجمون يسموه جور باش يديستانغيو هاد لا بارتي من هاد لا بارتي زعما اللي جايه برا اون بيريفيري ولا بارتي جايه سنترال يسموه لو برولونج لا فيبر بيريفيريك اي لا فيبر دوزيام سنترال. نسيت. المهم تما هو في الاصل هو جور فيبر واحد فيها ان برولونجمون واحد. سماوه بسودو بيبولار باسكو في لو ديفلوبمون امبريونير يكون هكذا ومن بعد يكون يشبه له جور نفس الشكل ومن بعد يفا ديفلوبي يديفلوبي برولونجمون واحد ويتقسم هكا يولي عنده شكل تاع تي. على بها يسموه اونتي. من داك يزيدوا له هذيك بسودو بيبولار اونتي على جال هادي. دونك لو ريسبتور تاعنا حيكون بلي حيكون اون سيلول نيرفوز. هاد لو ريسبتور حيكون من هاد لو تيب. تما كي حيكون من هاد لو تيب حيكون عندنا هذيك لارك بوستيريور تاع لارك بوستيريور تاع لا مويل épinière. حيكون لو كور سيلولار تاعو جاي هنا. انا دون لارك بوستيريور حيكون لو كور تاعو لو كور سيلولار تاعو جاي هنا. لو برولونجمون اللي حيدي لا مويل épinière جاي منا. لو برولونجمون بيريفيريك تاعو جاي منا. هذا البرولونجمون الا نحسبوه اكزون ولا دندريت
هو يكون فيه جور يدير لي دو رول، حيكون فيه ريسبسيون تاع لو ميساج، وحيدير له كوندكسيون بدي بوتونسييل داكسيون، تسمى ما انا في النص جور بيناتهم للزوج. دونك هاد لو برولونجمون هنا حيدخل لا مويل ايبينيير تاعنا لو سونتر نيرفو، وهاد البرولونجمون حيكون رايح لا بيريفيري، هو اللي حيجيب لنا لو سينيال من لا بيريفيري. في الاخر تاع هاد لا فيبر يقدر يكون اون دو تيب، يقدر يكون عندنا تيرمينيزون نيرفوز ليبر، تما حتمد لنا ان ريسبتور انديفيرونسيي يكون تيرمينيزون نيرفوز ليبر ما عنده ستركتور واحده اخرى، ولا يقدر يكون هاد لا تيرمينيزون نيرفوز حتقدر تكون ليي ا اون ستركتور واحده اخرى. هاد لا ستركتور حتكون يا دي سيلول يا دي كابسول يا حاجه هكا باش تفورمي لنا ان ريسبتور. هادي اون غرو علاش درناهم، علاش سميناه واحد ديفيرونسي واحد انديفيرونسي. تما اللي يكون عنده ان ريسبتور زياده اون ديفيرونسياسيون في لا بيريفيري نسموه ديفيرونسي، عنده اون ستركتور انديفيدواليزي، ولا يكون تيرمينيزون نيرفوز ليبر حيكون اون ستركتور انديفيدواليزي نون انديفيدواليزي. جيسبر كو سي كلير. دوكا حنقسموهم، حنزيدو نكملو لي تيب. عندنا لي ستركتور حنزيدو نقسمو، دونك في هاد لو سو جروب تاع ديفيرونسيي ولا انديفيدواليزي حيكونوا عندنا بزاف انواع، بزاف ماشي بزاف شويه. نبدلو اللون هكا. حيكون عندنا لي ستركتور جايين دون لا بو، دي ستركتور جايين في دي زوتر اورغان. تما هنا قسمناهم selon la localisation. عندنا des structures localisées dans la peau et des structures localisées dans d'autres organes. Les structures localisées dans la peau حيكونوا عندهم un caractère commun، حيكونوا كاع des mécanorécepteurs. حيكون اي واي انا توشيتو، دونك حيكونوا des mécanorécepteurs. ندني شويه اللور باسكو هكا سي ترو زومي. دي ميكانو ريسبتور تما الانرجي اللي يتلقاوها سي بيان اون انرجي ميكانيك. هادو حندوزو لهم، حتكون اون كلاسيفيكاسيون حنكلاسيهم سولون الانرجي اللي يتلقاوها. حيكونوا كاع دي ميكانو ريسبتور. حيكون عندنا الاول، حيكون عندهم بزاف انواع تاني. حيكون عندنا باتشيني حيكون باتشيني، عندنا غافيني، disque de Merkel et Meissner. C'est ma corpuscule de Pacini, corpuscule de Raffini, disque de Merkel et corpuscule de Meissner. Donc حنشوفوا كيفاش يقولوا واش يستقبلوا هادو. باتشيني مثلا حيكون كما قلنا ميكانو ريسبتور، حيكون عنده اللي يستقبل il va recevoir, il va ressentir la pression et les vibrations rapides. Pression, vibration rapide. Raffini مثلا حيكون عنده sensible à la pression برك هنزيد برك pression برك. Merkel حيكون sensible à le toucher et la pression, toucher et pression برك. Toucher plus pression. Et Meissner حيكون sensible à la sensation de les changements de texture. Plus vibration lente. هادو en gros les récepteurs de la peau. C'est maintenant Pacini اللي حيكون sensible à la pression en vibration rapide. Raffini حيكون sensible à la pression برك. Merkel حيكون sensible au toucher et à la pression. Meissner حيكون sensible au changement de la texture et des vibrations lentes. دوكا هادو كاع c'était l'ensemble تاع les cellules اللي جايين les récepteurs اللي جايين في لابو. دوكا نشوفوا اللي جايين في les autres organes. حيكون عندنا 4 لا سيلول الاولى، لي سيلول فوتوريسبتريس اللي جايين في لا ريتين تاع لوي.
Deuxièmement, les cellules ciliées les جايين في la cochlée في l'oreille. Les récepteurs olfactifs les جايين في les fosses nasales, في la muqueuse olfactive. Et les cellules gustatives اللي جايين في la langue واللي اسمهم les papilles gustatives. إلا كو شافين غير عليهم في digestif. Donc, les cellules photoréceptrices seront stimulées par la lumière. Ils vont capter la lumière, donc stimuler par la lumière. هما les cellules bâtonnées et les cellules cônes. Bâtonnées, cônes, تاع la rétine. C'est la rétine. Bon, bâtonnées. في وحدة أنا نسيت الهاتي. Les cellules ciliées هيكونوا au niveau de la cochlée. Donc جايين في la cochlée اللي جاية في l'oreille. هيكونوا des mécanorécepteurs. Why? Why is this happening? Donc نعاود نكتبها. يكونوا des mécanorécepteurs. علاش سميناهم mécanorécepteurs parce que le son c'est bien هو الحركة تاع les vibrations de la matière. تما شغل نقدروا نحسبوهم كيما des je sais pas des ondes des vibrations اللي يصراو في la matière. genre la matière تبوجي على بها يصرالنا نسمعوا هذاك لو son. الهواء مثلا يبوجي يمد لنا الصوت. تما هاد لا فورس حتكون ميكانيك. حسبناهم comme des mécanorécepteurs. les cellules gustatives اللي هما les papilles gustatives جايين في la langue. حسبناهم ماشي حسبناهم هما دي كيمو ريسبتور. خاطر لي ستيموليس تاعهم حيكونوا حاجه شيميك كيما ما نبيش انايا. لو غو مثلا كي ندوقوا الماكله وكاع لو غو يجينا من لي زاسيد اميني وكاع تما حيكون شيميك. والاخراني اللي مسحتوه تاوين ريسبتور olfactif. هذا هو اللي مسحته من قبل. حيكونوا كيف دي كيمو ريسبتور باسكو لي لودورا سي بيان حاجه شيميك. مثلا لي زاسيد اميني اروماتيك سون دي كيمو ريسبتور. والله لي كيمو ريسبتور. تما en gros عندنا les cellules photoréceptrices stimulées par la lumière هما les bâtonnets et les cônes تاع la rétine. Les cellules ciliées اللي جايين في la cochlée ce sont des mécanorécepteurs. ils vont capter le son. عندنا les récepteurs gustatifs جايين في la langue les papilles gustatives. les papilles gustatives هم هنا ce sont des chémorécepteurs. les récepteurs olfactifs كيف chémorécepteurs جايين في la muqueuse olfactive في les fosses nasales. هادو en gros les récepteurs. La classification selon la morphologie vue d'ensemble on a les classifications des récepteurs. Classification selon la morphologie قسمناها en deux. Classification les récepteurs différenciés indifférenciés selon la structure تاعهم كي تكون individualisée ou bien non individualisée اللي شرحناها من قبل. ومن بعد في la structure individualisée قسمناهم en deux selon la localisation تاعهم dans la peau ou bien dans d'autres organes. هذه دوكا كملناها. دوكا حندوزو les structures non individualisées ou les structures indifférenciées. حيكونوا عندنا فيهم دو تيب برك. حيكون عندنا les كيفاش نسميوهم les terminaisons libres autour du follicule pileux. تسمى terminaisons autour du follicule pileux. وحتكون عندنا la deuxième اللي هي la terminaison libre au long de la peau. تما la terminaison libre autour du follicule pileux هي un mécanorécepteur. هي un mécanorécepteur sensible au toucher léger.
toucher léger. Toucher léger. Ou les terminaisons libres au long de la peau حيكونوا des nocicepteurs. Nocicepteurs معناتها يستشعروا la douleur forte ولا لا دولور اللي تكون ناتجة على اون ليزيون تيسولار. تما كيما كيصرالنا كي نجرحو مثلا يصرالنا ان كوبي ولا في لابو لي نوسيسيبتور هما اللي يستشعروا هاد لا دولور تكون اون دولور فورت ايغو اي كونستانت ما تروحش باسكو صراتنا ليزيون في التيسو. تما طونك لا ليزيون مازالها لا دولور ماش تروح. اي تاني حيكونوا دي تيرموسيبتور thermorécepteurs. Hado, en gros, les récepteurs, c'est la classification selon la morphologie. Donc, un autre critère, les voit selon la localisation. Donc, بعد باش ما يتخلطوش ندير خط كبير. هنا عندي la localisation. Deuxième critère de classification. Deuxième critère de classification. Selon la localisation, on a des extérocepteurs, les interocepteurs, ou les viscérocepteurs, c'est la même chose. On a besoin de faire interocepteurs et les propriocepteurs. J'ai le mic, propriocepteurs. Hado, les trois. Donc, à la séminum extérocepteurs situés la superficie. C'est ma son superficielle. J'ai la superficie, la peau. Répond à la douleur, à la température, au toucher, à la pression, c'est-à-dire des stimuli provenant de l'extérieur du corps. Tellement les stimuli تاعهم stimuli جايين من l'extérieur. هنكتب بالفصحى بالدارجة. L'extérieur. هما les récepteurs اللي قلناهم جايين في لابو مقبل. هادوك هما les extérocepteurs. Les interocepteurs ou bien viscérocepteurs. هما لي ريسبتور اللي جايين في لابو في لي فيسير او بيان في لو كور تاعنا الداخل في لي فيسير تاعنا تما لي زورغان لي زورغان انترن كيما لي ستوما كيما توب ديجستيف en général كيما لي فيسو سانغان répond aux stimuli du milieu intérieur كيما مثلا l'étirement تاع la paroi gastrique l'étirement تاع les vaisseaux sanguins هادو كاع فيهم des récepteurs qui sont à l'intérieur de notre corps, les interocepteurs, c'est stimuli de l'intérieur. Le dernier, c'est bien les propriocepteurs, jaillin dans les tendons, muscles et articulations. هادو تان حيكون عندهم دي ستيمولي جايين من لو كور لوي ميم تما يفون ريسيفوار دي ستيمولي تاع لو كور لوي ميم بصح هادو عندهم علاقه بلا بوزيسيون تاع لو كور بلا بوزيسيون بليتيرمون تاع لي موسكل تاع لي توندون لا بوستور تما لا بوزيسيون ريلاتيف تاع لي ممبر تاعنا مثلا اليد راهي بعيده على الكور ولا قريبه ليه هادو كاع سون ديتيكتي بار لي بروبريوسيبتور كيما مثلا فيسو نيورومسكولار هادو كاع هاد الفيسو نيورومسكولار حنديروه في الكور كي نتقدموا في الكور حنلحقولو هادو en gros les récepteurs selon leur localisation donc ندوزو لا نوتر كريتير اللي هو selon la nature des stimuli donc selon la nature des stimuli حنكتبها شويه الفوق. Donc selon la nature des stimuli je pense حتجينا شويه سهله باسكو كاع قلناهم جو نعرفوا عندنا فكره عليها عندنا nature des stimuli
هذه كيفاش حتكون عندنا اسكو لا ناتور حتكون شيميك تما حنكونوا عندنا كيمو ريسبتور اسكو حتكون ميكانيك تما ميكانو ريسبتور حتكون sous forme de lumière تما حيكون عندنا photo récepteur. أنا غير نقيس في المايك. photo récepteur حتكون stimuli بون نطول لهنا باش ما يجوش قراب بزاف. حيكون stimuli thermique ولا la chaleur عنده علاقة بلا température تما thermo récepteur. حيكون عندنا ستيمولي عنده علاقة بلا دولور ولا لا نوسيسيبسيون تما يكون عندنا نوسيسيبتور. هادو هما قلتهم كاع تما عندنا كيمو ريسبتور ميكانو ريسبتور فوتو ريسبتور تيرمو ريسبتور نوسيسيبتور. لي كيمو ريسبتور الستيمولي تاعهم حيكون شيميك كيما مثلا لي بارتيكول كيما الحاجه هكا شيميك بارتيكول حاجه هكا سبستانس جو سي با. ميكانو ريسبتور حيكونوا سنسيبل ا دي فورس ميكانيك ولا دي ستيمولي ميكانيك كيما لا بريسيون لو توشي. منا لي فوتو ريسبتور حيكونوا ستيمولي بار لا لوميير. Les thermorécepteurs par les changements de température, soit تهبط ولا تزيد. Les nocicepteurs حيكونوا stimulés par la nociception. Nociception هو الألم ولا la douleur résultante d'une lésion tissulaire. هي la douleur aiguë. تسمى douleur ما تحبش تقعد تبدا توجع وما تحبش. ماشي كيما مثلا لو توشي يدير اون دولور صح هذيك لا دولور مومونتاني تما انت تنحي يدك هي تروح هذيك لا دولور. مي لا نوسيسيبسيون يكون صراتنا اون ليزيون بيرمانونت في ان تيسو مثلا كي يصرى لك ليزيون في ان طوندون يصرى ليزيون في ان موسك ولا ليزيون في الداخل مثلا في لا كاش باغوا تاع في كاش اورغان مثلا صرات له ليزيون هذيك لا دولور حتبدا وما راحش تحبس دولور ايغو اي بيرمانونت يسموها لا نوسيسيبسيون. هادو en gros selon les natures de stimuli. Donc راح قادنا le critère الاخر اللي هو selon le seuil de stimulation تما هكا هنا عندنا seuil de stimulation. حيكون عندنا un seuil bas et un seuil élevé. Seuil bas, les récepteurs اللي عندهم un seuil bas sont des récepteurs sensibles. تما une moindre stimulation حتactiver لنا هاد le récepteur. كيما مثلا les récepteurs corpuscule de Pacini. تما une moindre pression حتstimuler لنا le récepteur de Pacini. Mais les récepteurs qui ont un seuil élevé لازم une grande stimulation باش يتاكتيفاو كيما مثلا les nocicepteurs لازم لنا douleur بزاف كبيره باش تستيمولا لا نوسيسيبسيون. تما لو سوي عنده علاقه بلا ستيمولاسيون كل ما كان لو سوي هابط اكثر كل ما هذاك لو ريسبتور سورا بلو فاسيلمون ستيمولي. هذا ما كان هادو en gros la classification تاع les récepteurs. شوفوه vue d'ensemble الاخرى شفتوه سي بون. دوكا حنجوزو لي ميكانيزم دو لا réception et de la transduction. حنشوفو اولا la première notion اللي هي potentiel récepteur. هاد le potentiel récepteur وشنو c'est une modification du potentiel de la membrane plus souvent une dépolarisation. تما في اغلب الاحيان حتكون عندنا dépolarisation. هاد لا ديبولاريزاسيون منين تجينا من لوفرتور دي كانو ايونيك اللي يكونوا اغلب الوقت كاتيونيك تما فون اونطري دي كاتيون اللي هما شوارد موجبه. هاد لي كاتيون حيديروا لنا اوغمونطاسيون دو بوتونسييل دو لا ممبران تما يكون بلو نيجاتيف يولي بلو بوزيتيف وبعد صارنا اون ديبولاريزاسيون دون لا بلوبار دي كا. تما كاين دي كا وين صارنا فيهم اون هايبربولاريزاسيون تما صارنا العكس. هاد لوفرتور حتكون بسبب هاد لو ستيمولي اللي صرالنا. هاد عنده
mise à le potentiel récepteur, c'est que il est graduel. Donc les stimuli les stimuli sensoriels ils me donnent des potentiels gradués. تما عندهم un effet graduel على le récepteur تاعنا. تما l'effet تاعهم يبدا بالعقل ومن بعد يبدا يزيد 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 مع الوقت. كيما ومن بعد كي l'effet تاعهم يبدا يزيد تما البوتنسيال تاعنا البوتنسيال ريسبتور تاعنا حيبدا يزيد مع الوقت اكثر باسكو يصير ريكروتمون تاع بلوس دو كانو ايونيك تما عندنا دي بولاريزاسيون بلو غروند. اون فوا هاد لو بوتنسيال ريسبتور يلحق ان سوي هاد لو بوتنسيال ريسبتور يولي va engendrer des potentiels d'action. L'effet du stimuli sur l'ouverture des canaux ioniques se fait de façon graduelle. هذه قلناها تما يبدا بالعقل l'effet تاعو ماشي ستيموليس اللي يبدا يزيد مي l'effet تاعو يبدا يزيد بالعقل باسكو لو ستيمولي زعما كي يبدا يتركريتا زعما مثلا نقولوا يبدا كانو واحد ومن بعد كان لواحد اخر ومن بعد واحد اخر ومن بعد واحد اخر تما l'effet حيبدا يزيد بالعقل تما لي كانو ماشي يتفتحوا كاع ضربه واحده يبداو يتفتحوا غرادويلمون تما البوتنسيال يبدا يزيد غرادويلمون. Le potentiel récepteur qui se produit dans les branches terminales se propage de façon électrotonique. هذه la notion واش معناتها. دونك عندنا قلنا بلي عندنا ان ريسبتور او بزاف زايد نقصلو هكا جو بونس سي بيان. دونك عندنا هذه لا بارتي ريسبتريس ومن بعد عندنا هذيك لا فيبر افيرونت اللي حتدي لنا المعلومه vers le système nerveux central هنا في وسط الطريق حيتلاقى بلو كور سيلولار. دونك عندنا هكا سيستم نيرفو سنترال نقصلو مازالو خشين بزاف هكا. دونك هنا في لا بارتي ريسبتريس ولا في لا بورسيون ريسبتريس اللي جايه بلو تيرمينال هنا حيكون عندي البوتنسيال ريسبتور تما حيصرى لي بوتنسيال بصح حيصرى لي ديبولاريزاسيون بصح ما تمدليش بوتنسيال داكسيون باسكو هنا ما كاش بوتنسيال داكسيون هنا عندنا غير لي بوتنسيال ريسبتور. هاد لو بوتنسيال ريسبتور va se propager de façon électrotonique معناتها électrotonique المعنى الحرفي تاعها تما se propager sans produire un potentiel d'action تما هاد لا ديبولاريزاسيون تمشي بصح ما تمدليش بوتنسيال داكسيون كي تلحق لهنا لهاد لا فيبر افيرونت هنا يولي عندي دي بوتنسيال داكسيون تما هنا يولي عندي بوتنسيال داكسيون هنا ما كاش بوتنسيال داكسيون كاين بوتنسيال ريسبتور. Donc va se propager de façon électrotonique dans la direction proximale vers le site d'où le potentiel d'action se produit en ouvrant les canaux de Na+. Voltage dépendant. تما هنا يولوا عندي canaux Na+, voltage dépendant. Voltage dépendant. في هاد la fibre. Donc هنا رانا رايحين direction تاع système nerveux central. Ah bon, bien sûr à condition que l'amplitude du potentiel récepteur atteint le seuil. Mais là, ما كانش هنا هاد le potentiel récepteur إلا ما كانش ياتيني le seuil ما حاش يمد لي هنا des potentiels d'action ما حاش يتبروباجا هاد le signal. هادي en gros هاد لا بلانش دوكا هنايا هاد لا بلانش pour le moment نسحقو غير هاد لا بورسيون. هاد لا بورسيون اللي انا نشوفو فيها هنايا لي بوتنسيال لي في غرادويل تاع لا ستيمولاسيون. انا درنا ستيمولاسيون يبداو لي بوتنسيال بالعقل يزيدو. بون هادوما دوك نشرحوهم كي نهضروا على le codage. Donc, le potentiel d'action, le potentiel récepteur a plusieurs caractéristiques. L'oula منهم, c'est bien une réponse locale. Tellement localisée au niveau de la structure réceptrice, son amplitude décroît d'une façon exponentielle au fur et à mesure que l'on s'éloigne de la zone réceptrice. Tellement, on a des مثلا ستيمولي هنا دونك عندنا هذه مثلا لابو درنا حنا ستيمولي هنا تما هنا تكون عندنا لا ريبونس اكستريم لا ريبونس تاعنا تبدا تنقص حتى تولي زيرو. هنايا كل ما بعدنا منا ولا منا على لي لو ليو دو ستيمولوس تما دو فاسون اكسبونونسيال تما بطريقه نسيت كيفاش يقولوا اكسبونونسيال نسيت تدريجيه اي والله. Un potentiel de deuxièmement potentiel graduable معناتها son amplitude est en fonction de l'intensité du stimulus تما كل ما زاد le stimulus كل ما زادت l'amplitude تاع le potentiel récepteur. Une réponse sommable تما عندنا deux stimuli faiblement espacés dans le temps les potentiels récepteurs s'additionnent. هاي ليك هنا نقدروا نشوفوها عندنا le stimulus 1 stimulus 2 ils sont faiblement
faiblement espacé dans le temps. تما درنا ستيمولوس واحد صرا لنا بوتونسيال طلع شويه لو بوتونسيال زدنا موراها تمتم دوزيام ستيمولي زاد طلع لنا البوتونسيال كتر تما هنا صارت لنا اديسيونمون ما عاودش ولا للزيرو وعاود دار بوتونسيال واحد اخر مي صار دار لهم جمع باسكو سون فابلمون espacés dans le temps. دوكا ندوزو لو كوداج تاع l'intensité. هنا كنا بون حكينا على لا نوسيون en général دوكا ندوزو لو كوداج تاع l'intensité تاع le stimulus. Donc عندنا lorsque l'intensité du stimulus augmente l'amplitude du potentiel récepteur augmente. تما هذا هو le premier codage. تما le premier codage تاعنا في le codage تاع l'intensité. Le premier c'est bien le codage par l'amplitude du potentiel récepteur. On va deuxième codage, c'est bien lorsque l'amplitude du potentiel récepteur augmente, va engendrer une augmentation de la fréquence de décharge des potentiels d'action. تما كل ما زاد عندنا l'amplitude كل ما les potentiels d'action حيكونوا متقاربين في الوقت. هذه دوك نشوفوها هنا اسمه codage temporel. Donc, un récepteur sensoriel code les changements de l'intensité du stimulus par un changement dans le nombre et la fréquence des potentiels d'action générés. Le codage de fréquence est une caractéristique fonctionnelle courante du système nerveux central. تما هذه كاينه بزاف في السيستم nerveux central يستعملها السيستم بزاف هذا le codage. Et peut être retrouvé dans tous les systèmes sensoriels. يسموه codage temporel. تما متعلق بالزمن. هاوليك هنا نقدروا نشوفوه. هاي هنايا عندنا لو ستيمولي صغير تما عندنا لي بوتونسيال داكسيون بيناتهم بزاف الوقت تما كاين ترو طون بيناتهم راهم اسباسي. هنا كي زدنا في ستيمولوس لي بوتونسيال داكسيون حيجوا بزاف اترواتمون اتروا دون لو طون تما حيكونوا بزاف لاصقين في بعضهم واحد مور واحد. هذا يسموه كوداج طومبوريل. تما لو كوداج حيز لو طون بين لي بوتونسيال داكسيون حينقص. Donc, on a également pour les intensités de stimulation croissante un recrutement croissant d'un plus grand nombre de récepteurs et de neurones. هذاك اسمه codage spatial. تما مثلا عندنا في لابو عندنا لا بريسيون دونك تكون كي تكون صغيره حتاثر على مساحه صغيره كل ما زادت حتاثر على مساحه اكبر تما مساحه اكبر معناتها لي ريسبتور حيكونوا كتر تما recrutement تاع plus de récepteurs. تما لو ميساج حيكون بلوز انتونس. هذا اسمه كوداج سباسيال متعلق بالمساحه ولا بالمكان. تما عندنا كوداج زماني اي كوداج مكاني temporel et spatial. هذه سي بون شرحناها. عندنا كوداج دوكا كوداج دو لا durée. Donc, pour un stimuli maintenu constant pendant un certain temps, la fréquence des potentiels d'action décroît en fonction du temps d'application. La vitesse de cette adaptation dépend du type du récepteur. On a un récepteur adaptation nulle ou lente, ou là on a un récepteur à adaptation rapide. Donc, هذه نشرحوها هنا بهاد لا بلونش. Donc, هنا نشوفوا le potentiel récepteur. هاي le potentiel du récepteur. تما le potentiel تاع le récepteur lui-même. On اسمه potentiel récepteur. نقدروا نشوفوا هذا الكونسيبت كوم زوج عقليات تاع زوج اشخاص. مثلا عندنا بنادم يتضابط تما هذا البنادم يحس يتاكتيفا غير كي يكون عندي شونجمون. دونك رانا هنايا في الحاله وين ما كاش ستيمولي ومن بعد صار لنا شونجمون ولينا في الحاله وين كاين ان ستيمولي كونستون. هنا وين انتقلنا من الحاله الاولى للحاله الدوزيام هاد الريسبتور حيمد لنا ان بوتونسيال ريسبتور تما حيمد لنا ان سينيال. ومن بعد ولينا هنا نعاودنا ولينا ستابل في ظل وجود لو ستيمولي رانا ستابل ما يوليش يمد لنا ان سينيال يحملها ويسكت تما تم يتادابتا مع الوضع الجديد ويولي ما يمدلناش لي سينيو. اون فوا نعاودو ننتقلوا من الحاله تاع لو سينيال الحاله تاع وين ما كاش سينيال تما صرالنا هنا شونجمون واحد اخر هاو يزيد يمدلنا ان اوتر سينيال تما il va signaler on et off تما ما يسينيالي ليش الباقي هنا في لا بارتي كونستانت ما يسينياليهاش. هنا في هاد لو ريسبتور هاد لي ريسبتور يسموه فازيك ولا ديناميك adaptation rapide. هنا عندنا الريسبتور adaptation lente ولا اللي يسموه ريسبتور تونيك. هاد الريسبتور ما يتضادش تما بون هنا كاين adaptation lente ou bien nul تما كاين دو تيب كاين اللي ما يتادابتاش كاع ما يحملهاش كاع وكاين اللي يحملها بصح يطول. تما عندنا هنا بدا لو ستيمولي تاعنا حتى وين يخلص هو يمدلك
ان بوتونسيال الا كان ادابتاسيون لونت تما البوتونسيال ينقص بلا عقل، والا كان ادابتاسيون نول تما البوتونسيال ما يروحش كاع. هذه نورمالمون سي تو. دوك هاد البوتنسيال مثلا زعما علاش هاد البوتنسيال مثلا يكون مفيد في ماشي مفيد وين يكون هاد البوتنسيال بزاف مثلا في لابو في لي ريسبتور دو توشي كي نلبسو مثلا حاجه كوم اون باغ او بيان اون مونطر الكور تاعنا ماشي يقعد يضيع في الانرجي يقعد دائما يحس بهذيك لا مونطر تما كي تلبسها نحسوا لها مع الاول ومن بعد يولي الكور تاعنا يتجاهلها شغل ما كاشها ومن بعد كي نحوها نعاودو نحسوا بلا نحيناها تما عندنا هذا الكونسيبت تاع اون اوف تما كي نلبسوها نحسوا لها كي نحوها نحسوا لها بصح كي نكونوا لابسينها نطولوا حنا لابسينها ننساوها كاع بلي تيكزيستي. وهنايا في الريسبتور تونيك يكون بزاف لي ريسبتور تاع لا دولور مثلا لا نوسيسيبسيون جور لا دولور ما تحبش تبدا عندنا ليزيون مثلا كوبور في اليد ولا لا دولور تاعنا تنقص شويه بصح ما تحبش باسكو لو كور راهي هاد الريسبتور راهو يحوس يقولك بلي كاين ان دونجي كونستون في الكور تاعنا. هذه لا نوسيون تاع لي ريسبتور تونيك اي ريسبتور في ديناميك. دوك هنا كنا نحكوا على لي ريسبتور لي بوتونسيال ريسبتور دوكا حنترجموها لي بوتونسيال داكسيون. تما بوتونسيال ريسبتور في لي تادابتا بالعقل لي اسمو ادابتاسيون لونت قلنا بلي البوتونسيال ريسبتور تاعو ما يوليش زيرو ما يحبش كاع يكون الا كان ادابتاسيون لونت تما يبدا ينقص بالوقت. هنا كيف لي بوتونسيال داكسيون هما ترجمه تاع البوتونسيال ريسبتور. تما كي يكون البوتونسيال ريسبتور بزاف عالي حيكونوا بزاف ومن بعد يبداو ينقصوا شويه بالوقت بصح ما يروحوش يقعدوا دائما لا فريكونس تاعهم تنقص باسكو لامبليتود تاع البوتونسيال ريسبتور نقصت ادابتاسيون لونت الا كانت ادابتاسيون نول حيقعدوا كونستانت مي بصح ما حش يروحوا لو لون تو ستيمولي. مي دوزيام كان عندنا هنايا ادابتاسيون هنا عندنا بوتونسيال ريسبتور طلع لنا البوتونسيال كي درنا بدينا ستيمولي بصح هنا كان ثابت. هنا كيف دونك عندنا لي بوتونسيال داكسيون كي يبدا ستيمولي ومن بعد هنا البوتونسيال ريسبتور يولي نول تما ما عندناش لي بوتونسيال داكسيون. هذه هي لا نوسيون تاع الكوداج دو لا دوري. دوك عندنا الكوداج دو لا لوكاليزاسيون دو ستيمولي تما باش الكور تاعنا يعرف وين راه ستيمولي سوا واش يدير. عندنا لو شون لا نوسيون دو شون ريسبتور. واش معناتها لو شون ريسبتور اي ليتوندو دو ليسباس سونسوريال تما المساحه اللي نحسوا بها في بهاد لا ستيمولاسيون دون لا donc l'étendue de l'espace sensoriel dans la stimulation entraîne une réponse du récepteur. Il traduit le pouvoir de discrimination spatiale. تما discrimination يعني كيفاش يقولوا تعرف حاجه تعرف تعرف. On distingue des récepteurs à petit champ récepteur et des récepteurs à petit champ récepteur et large champ récepteur. Donc مثلا عندنا récepteur اللي يكون فيه un petit champ récepteur. دونك هاوليك الريسبتور تاعنا حيحس مثلا نقولوا 1 ملم بعيد عليه تما الا درنا ريسبتور هنا ستيمولي هنا ماحش يحسلو كي نديرو لازم نديروه هنا. الا كان عندنا ان ريسبتور كي يكون لو شون دو ريسبسيون تاعو لا تما يحكم كاع هاد البلاصه دونك اوتور دو لوي بيان سور من كاع الجوانب اوتور دو لوي. تما كي نديرو ستيمولي هنا حيحسلو لازم يكون شغل لو شون تاعو حيكون بلو غون. هذا ما كان نورمالمون سي كلير. دوك هنا مدينا دي زيكزامبل دونك عندنا l'adaptation et le champ récepteur rapide, lente, petit, large. Donc on a le corpuscule de Meissner عنده une adaptation rapide et un champ de réception petit. Le corpuscule de Pacini عنده une adaptation rapide et un champ large. Le corpuscule de Meissner, le disque de Merkel عنده une adaptation lente et un champ petit. عندنا le corpuscule de Raffini عنده une adaptation lente et un champ récepteur large. هادو genre des exemples مدينا des exemples. دوكا حنشوفوا دو تيب دو ديسكريبسيون تما حندو زوج امثله على هاد لي ريسبتور ونديطايوهم واحد بواحد. دونك حنبداو بلا ديسكريبسيون تاع الميكانيزم اللي يمشي به الكوربوسكول دو باتيني رمزنا له سي بي كوربوسكول دو باتيني. سي ان ميكانو ريسبتور تما أول caractéristique تاعو c'est bien un mécanorécepteur عنده une adaptation rapide sensible à la pression et à la vibration rapide. تما
mécanorécepteur, adaptation rapide. Pression, vibration. Bon, on a une vibration rapide. Formée d'une terminaison sensorielle entourée d'une capsule constituée par des couches concentriques du tissu conjonctif. Allez, je vous fais. Allez, terminaison nerveuse. Entourée des fibres conjonctives concentriques. Concentriques, معناتها عندهم centre واحد. تما جايين circulaire, centre تاعهم واحد. تسمى يدوروا هكا. genre وحدة مور وحدة مور وحدة مور وحدة اسمهم concentriques. فيبر conjonctif, tissu conjonctif يعني. عندنا كي نابليكيو على الكوربuscule دو باتيني نابليكيو عليه اون بريسيون كيفاش يصرالو. دوك راهو هكا راهو مدور. حنا ابليكينا في هاد ابليكينا عليه اون بريسيون تما نديرو له بريسيون مثلا هنا واش يصرالو يديفورما يولي هكذا يديفورما. ومن بعد هاد لا ديفورماسيون تاعو تاع لي فيبر اللي تاعو اللي جايين هكا كونسونتريك يصيرلهم اون ديفورماسيون. هاد لا ديفورماسيون va induire l'ouverture des canaux de mécanotransduction de la membrane. هادوك لي كانوا ايونيك اللي قلنا عليهم قبل لي en général يكونوا des canaux cationiques سموهم de mécanotransduction. ouverture تاع هاد لي كانو va induire une dépolarisation تما يدخلوا لي كاتيون لداخل les Na+ en général, ils découlent dans la membrane où ils me donnent la dépolarisation de la fibre afférente. Si la terminaison de la fibre afférente est suffisamment dépolarisée, le seuil يعني هتمدنا des potentiels d'action qui se propagent au système nerveux central. تما حيتبروباجاو هكا vers le système nerveux central. كي نشدو هاد لو ستيمولوس نخلوه كونستون. دقيقة نبدل السلايد هذه ما يشتعل. دونك هاد لو ستيمولوس كنخليوه كونستون واش يصرى. دونك عندنا في الديبي قلنا صرات هذيك ديفورماسيون اللي قلنا عليها من قبل. دونك هاوليك هكا مدور درنا له ستيمولوس تعوج صارت له اون ديفورماسيون. ومن بعد هاد لا ديفورماسيون كي طول جو ديفورماسيون هاد لا ديفورماسيون يصرى لي اون ريبونس. تما لا ريبونس يسموها ريبونس اون. تما كي بدا لنا ستيمولوس عندنا ريبونس ومن بعد واش يصرالي يصرالي اون ريديستريبيوشن تاع هاد لي فيبر يعاودوا يتسقموا يولوا لي مثلا هكا. مازال ندير لا بريسيون بصح هما يعاودوا يتسقموا شغل نضغطوا كاع كيف يولي ديستريبيوشن تاع لا بريسيون يولي با دو ريبونس. تما يولي هنا تادابتا لو ريسبتور تاعنا بدل الشكل تاعو يولي عندي دي بريسيون ايغال دي دو كوتي et il n'est plus stimulé. D'où silence électrique qui caractérise la phase du maintien du stimulus. Donc, cette caractéristique d'adaptation revient aux lamelles conjonctives. تما les lamelles conjonctives جايين كيفاش يقولوا مول تما يتعاودوا يتشكلوا فاسيلمون. كون هاد لو ريسبتور نحولو لي لاميل تما يولي عبارة عن une terminaison libre. هيولي عنده يولي كوم ان ريسبتور ادابتاسيون لونت تما يروح له هاد الكاركتيرستيك تاع لادابتاسيون ديالو. هادي اون غرو. Donc la morphologie du récepteur influence l'adaptation des mécanorécepteurs à adaptation rapide. L'adaptation rapide va revenir à la morphologie. La morphologie qui va causer cette adaptation rapide. Lorsqu'on applique une réponse constante sur le corpuscule de Pacini, le récepteur répond avec un ou deux potentiels d'action au début et à la fin du stimulus. وين يكون عندنا كيفاش يقولوا يكون عندنا تغيير. وين يكون عندنا كيفاش يقولوا تغيير un changement. هنا كي نكونوا stable le stimulus est maintenu stable ما يديرش réponse. Le corpuscule de Pacini est sensible aux vibrations. Les mouvements rapides sont transmis à travers les lamelles vers la terminaison nerveuse, générant un potentiel récepteur et un potentiel d'action pour chaque cycle vibratoire. تما كل cycle vibratoire عندنا un potentiel récepteur qui va être traduit à un potentiel d'action. دوك هنا نسيت حاجة. Non, ما كاينش هنا في هاد لا بلانش تما في اون اوتر بلانش جو بونس. هنا كيف انا شفنا لي ستيمولوس بون عندها علاقه بلا غين دو ميلين جو سي با سي او دونك بالك نلقاها من بعد. دونك عندنا هاولي كوربuscule دو باتيني كومبلي. شوفوا لا ريبونس تاعو هنا حيكون ادابتاسيون رابيد تما ريبونس اون شويه لي بوتونسيال داكسيون 1 3 هنايا ومن بعد ريبونس اوف potentiel récepteur 3 potentiels d'action. هنا دي لاملي تما نحينا له لي لاميل
ولا ادابتاسيون لونت تما هاوليك البوتونسيال ريسبتور تاعو يبدا يهبط بالعقل لا فريكونس تاع لي بوتونسيال داكسيون تكون بزاف من بعد تنقص بالعقل اون بروبورسيون مع الهبطه تاع لو بوتونسيال ريسبتور. هذا واش فيه لو كوربuscule دو باتيني. دوكا ندوزو لو فيسو لو فيزو نورومسكولار. Donc, le fuseau neuromusculaire, la définition تاعو fuseau neuromusculaire ou la FNM est un propriocepteur. Propriocepteur, on a les récepteurs qui va ressentir les stimuli جايين le corps تاعنا جاي في les tendons, les muscles et les articulations. Il est de bas seuil, il stimule le moindre stimulus parce que l'étirement تاع les muscles تاعنا le corps تاعنا لازم يقعد دائما على بالو l'étirement تاع les muscles شحال راهو تما لازم le moindre étirement هكا يكون le corps يحس به. Sensible à l'étirement musculaire, il se caractérise par l'innervation sensitive et motrice. De double innervation sensitive et motrice est impliquée dans le tonus musculaire et la motricité. Impliqué le tonus musculaire de base avec le tonus تاع le muscle دايما عندنا في le repos لازم يكون étiré بقدر صغير هذاك هو اسمه le tonus musculaire et la motricité تما كي نبوجيو l'étirement تاع les muscles. هاد لو فيسو باش حيكون constitué. Donc هاد لو فيسو هو des structures encapsulées تما فيهم une capsule دير هكا باش يبان. هاي ليك لا كابسول ديالو كيما نشوفوها اون بلو. هاد لا كابسول حيكونوا فيها دي فيبر انترافيزال des fibres musculaires intrafusales. هاد لا fibre complète يسموها une fibre musculaire intrafusale. هتكون مقسومة en deux parties. فيها des extrémités myélinisées فيها des myofilaments تما contractiles. myo جاية من muscle تما contractile. Et l'extrémité, la partie médiane, حيكون فيها les noyaux. Dépourvu de filaments, on ferme les noyaux. تما هاد la partie حتكون dépourvue de myofilaments et حيكونوا فيها les noyaux. عندنا في هاد le type عندنا في هاد la partie هنايا حيكون عندنا deux différences. تما حيكون عندنا donc نفوتو هنا نقدروا نلقاوها. Donc on distingue deux catégories de fibres intrafusales. عندنا في la partie médiane تاعهم قلنا كاين les noyaux. تما عندنا des fibres اللي حيكون فيهم un sac nucléaire. تما les noyaux sont localisés au niveau de la partie équatoriale. تما هنا هادو يسموهم un sac nucléaire. تما les noyaux جايين كاع في la partie équatoriale. Ou deuxième type يسموه fibre à chaîne nucléaire. تما les noyaux sont disposés tout le long de la fibre. تما la fibre complète les noyaux حيكونوا disposés tout le long de cette fibre. يسموهم à chaîne nucléaire. Grâce aux études physiologiques, on a pu distinguer deux types de fibres à sac nucléaire. تما les fibres à sac nucléaire لقينا بلي عندهم deux types. هاد les types يقدر يكونوا dynamiques et statiques. Innervation. Donc l'innervation on a double, innervation motrice et sensitive. L'innervation sensitive est double تاني. تما عندنا deux types d'innervation sensitive. الأولى c'est bien la fibre par la fibre 1A. La fibre 1A هي classification تاع les fibres. La fibre myélinisée de gros diamètre يسموهم les fibres 1A. Elles donnent naissance aux terminaisons primaires. تما la fibre 1 primaire. باش زعما نقدروا نشوفوا عليها la fibre 1 primaire. أي والله هكا. Terminaison primaire au niveau des fibres à sac et à chaîne. تما هاد la fibre 1A نلقاوها va innerver les fibres à sac nucléaire et à chaîne nucléaire. تما نلقاوها في les deux. Donc fibre 1A تما terminaison primaire. بعد fibre 2 également myélinisé plus petit mais plus petit. تما diamètre تاعهم حيكون صغير. هادو هما يسموهم les fibres 2. Elles donnent naissance aux terminaisons secondaires. ما قدرتش نسيليكسيوني bien هكا. Terminaison secondaire presque exclusivement sur les fibres à chaîne nucléaire. تما نلقاوهم les plus souvent في les fibres à chaîne nucléaire. Et نلقاوهم تاني في des fibres à sac statique. يقولنا les fibres à sac حنقسموهم لقينا بلي فيهم deux types sac dynamique et sac statique. تما هاد la fibre 2 حنلقاوها في les fibres à sac statique.
L'innervation motrice, c'est l'innervation motrice assurée par les fibres gamma provenant des motoneurones gamma. هما des motoneurones اللي حيجونا من la moelle épinière. هادو حنا نقراوهم في les racines rachidiennes. Ces fibres vont se terminer sur l'extrémité contractile des fibres à sac et à chaîne nucléaire. هادي نقدروا نشوفوها هنا. هاوليك le motoneurone gamma. Là. نقدروا نزوميو on peut zoomer. نوريك axone du motoneurone. Donc هنا راه مدايرينو motoneurone gamma. هذا l'axone du motoneurone. Ah non, غلط هاوليك le motoneurone gamma qui va se terminer في les terminaisons myotactiles. Les myofilaments, c'est les contractiles, la partie contractile تاع les fibres intrafusales. هاوليك le motoneurone gamma. دوكا نعاودو نوليو لاباج ديالنا هكا اي والله. دونك لا contraction des fibres gamma دونك تاني حتكون في les fibres à sac et à chaîne. تما كيف حنلقاوها في les deux. La contraction des fibres gamma entraîne un raccourcissement du faisceau neuromusculaire. Donc, on va le fonctionnement. Donc, le FNM est excitable en deux façons. On peut l'exciter par excitement global, étirement global du muscle. هو جاي داخل المسكل حيتيرا مع المسكل. هذه la façon الأولى. Ou la deuxième par contraction isolée des extrémités des fibres intrafusales. Donc les extrémités اللي قلنا عليهم فيهم les myofilaments تما ils sont contractiles. هذوك les extrémités وحدهم حيتكونتراكتاو هما entraînent contraction des muscles intrafusales. تما le fuseau كاع حيتكونتراكتا حيصارلو contraction. تما كي يتكونتراكتاو les extrémités le fuseau رايح يتجبد تما يصرالنا étirement في la partie médiane. À la suite de l'étirement musculaire des extrémités des fibres intrafusales, les قادر يصرا بهذوك les deux façons, les زوج seront étirés et à leur tour et puis la partie équatoriale qui sera également étirée, ce qui permet l'ouverture des canaux sensibles à l'étirement. Au niveau des terminaisons primaires et secondaires des fibres afférentes. تما كي صرنا l'étirement, les terminaisons primaires et secondaires des fibres afférentes اللي قلنا عليهم فيهم des canaux. هاد les canaux qui seront sensibles à l'étirement حيصرالنا يتفتحوا ما يصرالنا un courant entrant. هذاك le courant entrant قلنا بلي حيكون des cations تما شوارد positifs. هادو les cations vont engendrer une dépolarisation, les potentiel récepteur. Ce potentiel récepteur est une réponse locale et graduelle. C'est local, la fibre les tétirette, une fibre qui n'est pas étirée, la réponse. Graduable, يزيد مع l'étirement. L'étirement يبدا بالعقل وما يزيد ما يبداش ما يبداش ضربه واحده. l'étirement يبدا بالعقل يتيري حتى يلحق للماكسيموم ديالو. تما حيكون graduable. Réponse au niveau des fibres sensitives de type 1A. تما حيكون عندنا قلنا بلي حيكونوا innervés en deux façons, les fibres 1A les fibres 2. تما les réponses تاعهم حيختلفوا. عندنا si on étire un muscle à vitesse constante puis on maintient l'étirement تما نبداو نيتيريوه ومن بعد نحبسوه بصح ما نطلقوهش نخلوه ميتيري. On enregistre au niveau de la fibre 1A deux types de réponses. تما حيكون عندها une réponse dynamique et une réponse statique. La réponse dynamique TAHA, au cours de laquelle la fréquence des potentiels d'action est en fonction de la vitesse d'étirement de cette phase d'étirement. Cette phase est suivie par une phase statique. La fréquence des PA est en fonction de l'amplitude de l'étirement et de son intensité. تما la fibre هذه حيكون عندها genre double rôle. حتقدر تكون adaptation تاعها lente et adaptation تاعها rapide et adaptation تاعها lente. Non, ماشي هكا. ما عندهاش علاقه بالادابتاسيون. دونك حتكون فاز ديناميك تما لا فيبر هذه حتكون سونسيبل à la fonction de la vitesse. تما شحال رانا نجبدو في ليتيرمون تما رانا او ليتيرمون بالعقل ولا بالزور تما حتمدنا va renseigner sur la vitesse d'étirement ومن بعد ومن بعد حتولي en fonction de l'amplitude. تما كي نحبسو l'étirement
لو muscle حيقعد étiré تما تقعد دائما تمدلك سينيال على جال لامبليتود. هنا حنشوفوها في هذا لو شيما. دونك هنا عندنا اون فاز ستاتيك، عندي لا فيبر بريمير 1 ا. هنايا ما كاش ايتيرمون، ومن بعد هنا بدينا نديرو في ليتيرمون تاعنا. لا فيتاس ديتيرمون راهي تزيد باسكو كنا ما نيتيروش، ما بدينا نزيدو في لا فيتاس ديتيرمون. تما هنايا لي بوتونسيال داكسيون حيزيدو باسكو لا فيتاس ديتيرمون راهي تزيد. ومن بعد كي نلحقو لان ستاد معين حنحبسو ليتيرمون، مي حنخلو المشكل ايتيري تما نشدوه ما نخلوهش يولي. تما هنا رانا ستابل، تما البوتونسيال لا فريكونس دي بوتونسيال حتكون ستابل. تما لا فيبر تاعنا راهي رونسينيتنا مع على لا فيتاس ديتيرمون، وهنا راهي ترونسيني على لامبليتود تما لو دوغري دو ليتيرمون تاع لو موسكل. ومن بعد هنا في هاد لا فاز كي نعاودو نطلقو الموسكل كي نخلوه يولي لحالته طبيعيه، لا فيتاس ماش ترونسيني عليها باسكو ماناش نيتيري والموسكل يولي لبلاصتو العكس، و لامبليتود تاعنا راهي تنقص. ندوزو لا فيبر دوزيام باش نشرحو الدوزيام. دونك هنا la fibre 1A renseigne le système nerveux sur l'amplitude et la vitesse d'étirement en même temps. تما تمدلنا زوج معلومات على l'amplitude et la vitesse d'étirement. La fibre 2 حيكون عندها une phase statique برك. تما la fibre 2 ماش تكسر راسها تقولك على لا فيتاس، حتكسر راسها تقولك غير على l'amplitude. تما حدير العكس، لا فيبر تاعنا هاي هنايا l'amplitude تاع الميسكل تما ما راهوش ايتيري، هنا رانا نورمال عندنا تونus musculaire دو باز. ومن بعد نبداو نجبدو في الميسكل بالعقل لامبليتود تاعو تكون ناقصه ومن بعد تزيد. تما هنا لا فريكونس حتكون قل، ومن بعد لا فريكونس حتبدا تزيد وما تولي ثابته هنايا باسكو خلاص حبسنا تكون تكون هنا يكونوا متباعدين ومن بعد يبداو يزيدوا باسكو كل ما نزيدوا في لامبليتود تاع الميسكل كل ما نزيدوا في ليتيرمون تاع الميسكل تما حتزيد تزيد ومن بعد تلحق لهنا تكون ثابته باسكو لامبليتود اي ثابته تاع الميسكل. ليتيرمون تاع الميسكل رانا حبسناها وثابت. هنا نبداو نقصوا نعاودو نطلقوا الميسكل تما يبدا ينقص ليتيرمون تاع الميسكل، يبداو ينقصوا لي بوتونسيال داكسيون. هنايا نعاودو نولوا التونus musculaire دو باز، تما خلاص الميسكل تاعنا او اون روبو يعاود يولي الحاله الطبيعيه تاعو. تما هنا العكس، هنا لا فيتاس كل ما تكون بزاف ومن بعد يبداو يزيدوا يبداو ينقصوا. هنا راهم يكونوا بالعقل وبعد يزيدوا يلحقوا الان بوين يعاودوا يولوا ينقصوا بالعقل. دونك نشوفوها هذه هنا هاي ليك. دونك يكونوا متباعدين ومن بعد يولوا متقاربين اكثر باسكو لا فيتاس ديتيرمون راهي تزيد ومن بعد تلحق الان بيك ومن بعد تعاود تبدا تنقص ومن بعد نحبسوا خلاص نحبسوا ليتيرمون. تما هنايا يكون متباعدين شويه ومن بعد يولوا متقاربين ومن بعد يعاودوا يولوا متباعدين شويه ومن بعد يولوا ثابتين. هنا هذه لا فيتاس، تما هنا تمدنا رونسينيومون على لا فيتاس اللي كانت بدات تزيد ومن بعد تعاود تنقص. هنا حبسنا ليتيرمون قعد لو موسكل ايتيري لامبليتود تاعو قعدت ثابته، تما قاعد يمدلنا لي رونسينيومون على لامبليتود برك. هذه لا فيبر 1 ا. لا فيبر 2 واش دير؟ دير تهدر ما غير على لامبليتود ما تحرواش لا فيتاس. تما لامبليتود تما انا نتيريو بالعقل، تما ليتيرمون لامبليتود تاع الميسكل الطول تاعو كل ما راهو يزيد تما لا فريكونس راهي تزيد وبعد يلحق لطول معين خلاص يثبت. تما هنا هاي تثبت تولي عندها نفس لامبليتود نفس لا فريكونس تاع لي بوتونسيال باسكو عندنا نفس لامبليتود. هنايا نديرو يبدا المشكل يعاود يولي الطول تاعو نورمال باسكو طلقناه. هاي هنا تعاود تنقص لنا لا فريكونس باسكو الطول تاع المشكل يعاود ينقص. هنا عاود ولات التونus دو باز ديالنا. هذه en gros les fibres الفرق بين les deux fibres. Donc ainsi les terminaisons primaires apparaissent extrêmement sensibles et informent fidèlement le système nerveux central de toute variation de longueur survenant des FNM. تما les terminaisons primaires تاع les fibres 1A هما اللي حيكونوا les plus fidèles، تما حيمدونا المعلومات الادق كاع على لو ستاد تاع لي ميسكل كيفاش راهم لي ميسكل تاعنا. En conclusion, les récepteurs sensoriels sont des structures nerveuses spécialisées, responsables de la traduction des différents stimuli du monde extérieur et du milieu intérieur, extéroceptif, interoceptif et proprioceptif, milieu intérieur, dans l'organisme lui-même, de nature physique ou chimique,
en un langage compris par le système nerveux central des signaux électriques. Cette opération est appelée la transduction, ce qui permet à l'organisme de comprendre ce qui se passe autour de lui pour définir son comportement. Et merci. هذا ما كان دونك هكا خلاص الكور. جيسبر كو سيتي بيان. اعتذر على ان الكور جا بزاف روطار. كيما قلنا لا ديرنيير فوا كوم توجور ميم سي النهايات لا يتفرجها احد، مي حنقول لكم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.